قاسم، مرچی رندا من تی گوں کتا دگا۔ داتگی مارا دھوکا۔ بگو چون؟ چون؟ مرچی آسمی گوں تہنا شتا شوٹنگا۔ تہنا شتا رند؟ و تو آسمی شتگا نا۔ اچھا، و تو آسمی تہنا شتگا۔ منا ترا حال نہ داتا نا، وائسے نہ چیزے۔ اے چو کنگی، اے دوئیں ناراض کنگی ہو۔ اے کار ما کسانی شوقین نا۔ باز زبردست۔ رویں اودا آسمی کرا، آسمی چنے پر کنی رائے دے بلے اودا مڑی تو گوں یار۔ من تو یہ سب پشتا کپے۔ آج سب کنگی برے، برے آسمی تانا نشتا ہو۔ سلام علیک۔ السلام۔ آسمی ٹیٹ ئے؟ جوڑ ئے، وش ئے، برابر ئے، چار وش ئے، وش ئے، برابر ئے۔ شکر اللہ پاک مہربانی۔ دیکھے تو ٹیٹ ئے، برابر ئے؟ الحمدللہ، جوڑ وش ئے، برابر ئے۔ گپ اے وڑا ایں، اے درسیں شوٹ و چیز ترا گون آ، اے سیٹ و کپاں درساں تو کنگا ئے، بلے زر وتی زاہدے جائگا ایں۔ آ فیس بک ءَ زر کمائینگا ایں۔ آئی گد تو دیتگاں، سینڈل، آئی موبائل، آئی فون۔ ترا چی سڑتگیں فون انگا گون انت؟ آئی آئی فون موبائل گون انت، ہمے 1,30,000 والا، 2 لکھ والا موبائل گون انت، ترا چا ہچ گون نہیں۔ واجہ تئی خیالداری ءَ بکن، ترا بدن گون، ترا انگا میں چلی گد گورایاں چکر رے، آ من ٹشا پشکیں۔ مئے کار چہ برات سوج دیا۔ بکا نی تئی کار انگ روے گوں شوٹ کنے، فلم کشے، بکش۔ مئے کار سوج سر کنگی۔ ما ترا سوج دا، مئے سوجا بزو۔ بڑا تے گوشتا کمائنگا انچو ترا گوشاں ہو۔ تو زانے ڈالر آئی واسطہ پیدا کی، ما ڈالر۔ دی میں کم کار استے نا، یہ سوچ بکا بلے چیزا۔ برے۔ ڈالر نہ کنے ڈالر آؤ۔ قاسم۔ رند بزاں گوما ای وڑیں دھوکا کنگا ایں۔ اشاں شکو منا حال دا، منا اشارہ ای داتے، بلے من چو گندگایاں بی رند کم چو ٹشا پشیں، چرپا چرپیں۔ نہ رند بی مرچی نہ منو باں۔ مرچی، مرچی پدا آسمی پیداگیں سنگتی ہمیشی ءَ گوشاں، انو ما شوٹنگ کتا اتکگیں، ماشاءاللہ پدا پیدا شے بغیر منی ءَ وش نبی سنگت ہمیشاں۔ او، وعلیکم سلام، چونے ڈڈے وشے برابرے؟ تو مرچی ڈسٹرب ئے، چو دگہ وڑے تی موڈ خراب ئے۔ ما پوریں رازا سرپداں۔ چونی رازا؟ تو گوں من دھوکا کنگا ئے، تو زر کشگا ئے، منا ندیگا ئے گوں۔ و تو شوٹنگ ٹیما کئے ترا ای سائیکل گونے، باقی ٹیما تو گاڑیاں سوار ئے۔ تی پٹ زانگ با تو آپ و لاپ ئے۔ منا چہ تازہ چورا آیاں۔ ترا بابا کیا گوشتا من زر گرگ ورگا؟ پوریں ڈیٹیل سرپداں، پوریں ڈیٹیل سرپداں۔ اڑے تو وسر بے بنیادیں الزام منا مجا، من تی سنگتاں براتاں، اے وڑیں الزام مردم بے بنیادیں نجا مردم سرا۔ ما نزانتا رند تو گوما اے وڑا دھوکا کنے۔ تو بابا برو ما ثبوتاں بیار کہ ما زر گرگاں ترا ندیگاں۔ ثبوت من کرا درو ایراں، بلے ما سائیکلا براں۔ اڑے من سائیکلا برے؟ سائیکلا براں تئیگا ہاو۔ افسوس گپے یار، من ترا چی گوشاں، برے سائیکلا براں۔ قربانی برے۔ تو چین واسطہ سائیکلا برے؟ گپا میں تحقیقات بنا تو بس۔ ہاں، پیداکیں۔ اے، کامیاب کے ملائنے بابا، میڑیں دا ما۔ ہاں، حالاں بدے۔ سائیکل پکے۔ ما ترا گون نا، تی پشتا کمائنے کو شر کتا۔ تو کیوں منا ندیے؟ ما زاں یہ پیسہ گون نے۔ پیسہ ایر کتگاں، ہو، جاگے تے کم اکاؤنٹ چہ سائیکل سے شر کتا، باری بایا اس کا پیڑیا۔ برو، برو، یار، برو، سوار بی، سوار بی، سوار بی، سوار بی۔ سوار بی۔ نا، نا، سوار۔ برو، برو، بابا۔ برو، بابا، برو۔ پیڑیا بلے بوشتا۔ برابر، وشے۔ اوشتاتگے؟ ما او سائیکل چومنے آسمی از شوشی کاری منا۔ ما گندا رو گایا۔ او، آسمی گون سائیکل رندے۔ او، اسی کاری منا استے۔ اچھا، اچھا، کاریا۔ کاریا۔ شما تو شوٹنگ کتا؟ شوٹنگ ما کتا ہو۔ اچھا، نی موشم مئے بڑی شوٹ بھی شر نہیں۔ بلے، بلے۔ ٹک ٹاک کے بندے، ٹک ٹاک کے بلائیں۔ بلائیں نا شما چیا او آسمی بارے چٹیں با کے، چٹیں با نے۔ آئی انتظار منن۔ تو میں شاٹا بگیر۔ بیا، بیا، کمو آسیڑا کے، کمو باغچہ، باغ، ماغ، کم کے بیا۔ بس شر، شر بلائیں۔ وشی لوکیشن یا میں ٹک ٹاک بلائیں۔ شما اون برات۔ یہ پشتا کپتے 24 گھنٹہ نا۔ یلکا، آسمی یلکا۔ مارا کمی ہستی۔ بس شما ایک بلائیں نا۔ بیا، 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 بیا۔ بس ما نزانتا۔ بیا، آئیے، یلہ دے، بابا، یلہ دے، بیا، بیا۔ اے دلجان قاسم رند گوں مئے شوٹنگ آیاں، ایشاں منا گو رند چوشیں ہاں، ایشاں چالے کتگا گوں ما، من بھی رواں انی رند سائیکل زیراں کایاں منا۔ ایکشن۔ بلے، اے پدنیا اے وڑ پچ کنا شی۔ پدا اشیا اے وڑ پچ کنا۔ نوں زانے چون کنے؟ ہاں۔ من اے فلم ءَ ایڈ کناں۔ تو برو فلم پدے فیس بک ءَ چار۔ فیس بک ءَ چار۔ من اشتگا ایڈ کناں، برو۔ چھوٹ دے، کجا فلم اش۔ آسمی پدا پیداگی، شے سائیکل گونی پدا پیداگی۔ تو منا ہمچو بگو، اے دوئیں دلجان قاسم تئی کرا چی کنگا، چی اتکگاں؟ اے اتکگ تا شمے فلم بنائیں۔ اے پدا منی کرا اتکگاں، تئی خلافا گپے جتا۔ اچھا، ترا ہمے مردماں من ہمشا پمپ کتا، ہاؤ۔ اچھا، اے اچھا منی کرا اتکا، من گوشی یاسمی علاقہ مئے فلم بنائیں۔ او منی کرا تئی خلافا گپے جتا، تو زر کشگ ورگئے، ترا دئیگا نیاں زر۔ ارے یار، افسوس گپے، مردم دنیا گولے بھائی، ما این چیز نہ سمجھتا، تو پدا ہم نہ سمجھی، کوئی سائیکل تو شتے۔ ما ہمشانی گپ اش کتگا، پدا تئی کرا دا شوٹنگ اتکگا۔ ہاں، تو سائیکل من پدا واپس واپس آورتا سائیکل، چال ہمشانی بیتا، ہاں، چال ہمشانی بیتا۔ چال ہمشانی بیتا۔ مردم نوں گپ اٹے با نا۔ پکا بکا۔ چما وت نہ گندے، گوشا اچ نہ کنے، کسی گپ باور نہ کنے۔ حیران ہاں، مرتگیں مردمے پشتا مردم گپ جن، بلے زندگیں نیگا نہ جن۔ ہاں، شاباش۔ اے چونیں مردم کہ زندگیں مردمے پشتا گپ جنا۔ ہاں، بس صحیح، صحیح، شر کتگ تو جلدی سمجھتا۔ ہاں، ہاں، اے مارا ضروری ہے نا۔ ہاں۔ یا منٹی، اے آسمی و رند نشتگاں وا۔ اے چون ہور بیتاں؟ سمجھ کار نہ کن چون۔ اے میں پلیگی، اے میں چیز چستو اے درست گواتا۔ برے یار۔ نابی پلیگی فائدہ نہیں۔ اگا برات کو شتر شتر۔ تو اے آسمی جانے، جب تک وا چما نہ گندے، گوشا اش نہ کنے، دگر گپا وزیر۔ آ دو پدا پیداگاں۔ ہمشک مار ترا بیڑی تا آئی پیداگاں۔ سلام علیک، شما ٹھیک؟ ماشاءاللہ، سبحان اللہ، پدا شما ہورے۔ پدا شما شما وتی کار کتگاں، شما بدے ای وڑ مکنے۔ ما شمئے لوگا اتکگیں۔ شریں، شما معذرت بھی کنیں۔ ہاں۔ شریں، بلے ما ابری نہ نندیں۔ ہاں، بیا جب تک نہ، نہ، نہ۔ ہاں۔ جب تک شمارا گلاش نہ کنی، دل زنگش وتی نہ ریچے۔ ہرچی وقتا شتا بھائی۔ نہ، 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 نہ۔ ہر وقت چماں بگند، گوشاں اشکن، نی عمل بکن۔ مردم فساد و پلینڈی لوٹی۔ سمبوسر والا یہ گپ سرا عمل مکنے۔ پکوڑا والا یہ گپ سرا عمل مکنے۔ جاگہ وش سلامت بات۔ تو گوں سا